حبيبة ديالي والزينة ديالي خلاتني هكا وراني هكا خلاتني وحدي نفكر في ليالي حبيبة ديالي والزينة ديالي خلاتني هكا وراها خاسرة خلاتني وحدي نفكر في ليالي شغل كابوتي مامي مرحبا مرحبا شكرا بزاف واخا لاحظتك اخويا لوك سوزي اليوم ديال لارتيست البوي ديما هي اخويا نضادر ماشي هما هذوك نضادر نقدر نبدلو دابا ما كاين مشكل ميرسي حبيبي ميرسي اخويا بغيت هادو توب هادوك فيهم شتي صعيب هنا فيهم بزاف واعر بزاف الوغ شوف سي دور افير توب دابا صافي ناضي انت بلاتي حبيبة ديالي والزينة ديالي خلاتني هكا سي بون لا فيهم كوريكسيون هذوك فيهم شويه فلو اختي غنرحبوا ميزي الدراري فين هو الدراري ديالك ميزي مع ميزي نخدموا لكم ميزي نخدموا لكم سانجي نخدموا لكم شيرين نخدموا لكم وئام نخدموا لكم لي فلابي ديالك اخويا مرحبا اخويا انا فرحان بزاف خاص تعرف انه لاختيس خاصك تعرف انه انايا اليوم درت واحد التضحيه كبيره على قبلك ضحيت هما عارفين كاملين هما الدراري عارفين انه انايا ما كتكبرش لي اللحيه واخا بحالك باش تكون لي اللحيه انا بجناب خاصني شهرين حتى انا واللحيه كنت مربيها ولكن على قبلك انت باش ندير اللوك ديال لارتيست اليوم واو حسنت اللحيه ديالي هذا صافي ميرسي اوروزمون خليت البوك سينو شكرا ولكن عرفتي كيجي بحال هكذا بحال بلا جي بحال شي سمسار خويا شد الكرا خويا الكرا خويا الارتيست مرحبا بزاف مرحبا بك اخويا انا فرحان بزاف نتلاقى معاك اول مره غادي نتلاقاو اليوم هي اليوم نتلاقى انا وياك وغادي نتكلموا غادي ندير الشو شكرا اخويا ميرسي اخويا جو طون بخير فاش واحد كيعطيك نضادرو وانت كتعطيه نضادرك وهو كيرجع لك نضادرو وانت ما معناتها رجع لي نضادري ومعناتها نضادري يغلى من نضادرك هادي سورمون لا ديالك انت سا ستروف لا ديالك انت انا هادو مصوب هادو مصوب شويه مصوب على مصوبين يا غوز ايوا انا شريتهم غير يا خويا بصحتك جو اخويا بونس كو لي تيان بصح ما دبروا على شي سلسله الدراري باش نشوفوا ليه شوف بيلا على شي سلسله هذه ما عطيتهاش ليا ايش السلسله الله يحفظك موازين برافو موازين لارتيست اخويا انا اللي عجبني هو انه الفيستيفال موازين هضرتي عليه في كاع لي زانترفيو اللي درتي قبل ما تجي كلهم هضرتي عليه يعجبني الحال بزاف اخويا حيت هضرتي عليه بواحد بحال قلتي هضرتي على واحد ان دي جي اللي كيهضر على كوتشيلا بحال ان ارتيست اللي كيهضر على شي فيستيفال في امريكان اي سا سي توب اخويا فريمون العظيم ما عندنا من اون با اروجير ما عندناش نحشموا بالنيفو تاع الموازين راه النيفو طالع بزاف راه بيان سور راه كواتشيلا تاع لافريك توب اخويا سي سا توب وميم تاع اون بون بارتي دو موند عمرتي لا سين جاو الناس عمرتي اخويا عمرتي شحال لا سين ديالك انت فيها ديال الوالم شحال هذه ما كانت بحال هكاك شحال ما كانت قالوا عليا لي زورغانيزاتور ولكن جو سي با جو بوغي ما نقولكش انا راه جاو غير على ودي انا سي بريتونسيو جاو على مولا قبل مولا صونو لا كاين دافيد غيتا كاين السواريه كاين يا بلان دو اجبك صراحه انا ما حضرتش اخويا ما نقدرش نهضر مي الهضره اللي تقالت لي ماشي واحد ماشي جوج ماشي ثلاثه انه بعد ما مشيتي نتايا الناس مشاو متفق مع هذه الهضره هذه الدنيا كانت عامره لاسين كانت عامره في الجاكيطه الناس مشاو بحالاتهم واخا خويا الناس جاو يشوفوا الارتيست جاو الله يخلي لي ولاد لانك تستحق اخويا لانك تستحق ديالي والزينه ديالي خلاتني هكا وراني هكا شو سور ميزور موازين درتي شو سور ميزور هضرتي مع الناس بزاف تكلمتي الدرابو المغرب دوزتي تقريبا سبيكتاكل لو شو كامل ديال بربير ديال الشلوح واعره توب بل سوربريز تري بون سا سي سبيسيال درتيها على قبل لاسين موازين سبيسيال صافي شهرين وحنا خدامين مع ليكيب اون 17
17 واحد à la lumière, à la technique, les musiciens, ou même la conception du spectacle. وخدمنا داك الشيء زعما très sérieusement. L'équipe ديالي واخا هما ils viennent de partout, كاين شي واحدين من فرنسا, شي واحدين d'autres pays africains وكل شيء. وخدوا زعما l'importance تاع l'événement pour moi. ياك عارفوا بين انا ولد البلاد وخصني نطلع لهذيك لاسين زعما واحد النيفو اللي خصني نشرف البلاد. خصك تكبر اخويا انت راك ديالنا حيت عرفتي الكونسيبت ديالنا عرفتي الكونسيبت ديالنا انت ديالنا كاين جوج تعامل ديالنا. كاين يا اما ما كاين مشكل صافي خليه تسنى حيت ديالنا هذه لا بلو فريكونت. حتى هذيك تنعيشها هاد المرات. ما كاين مشكل ديالنا خليها صاحبي خلي ما كاين حتى مشكل. اتوقع ما كاين مشكل. ما مشى لي حد المطار ديالنا ما كاين مشكل. ديالنا خليه تسنى ما كاين مشكل ديالنا. ولكن كاين العكس اللي هو اللي خصنا نديروه اخويا. العكس هو انه هذا الشيء دار معك الجمهور نتايا في السبيكتاكل موازين وانه واحد انت ديالنا كبروا بك مشاو بزاف الناس حضروا لك اخويا. انت ديالنا اخويا. مرحبا بك اخويا. الله يخليك. ليموسيون كتحس بليموسيون. كتحس بليموسيون بيان سور. انا ليموسيون طالع انت تحس اكثر ليموسيون. عرفتي اخويا واو هذه هذه ديديكاس كلشي الشلوح تاع المغرب كلشي الشلوح ناس امازيغ شلوح مغاربه يلي طب شكون داك اللي كان معاك؟ سميتو مايك. هو اوريجينير من بوركينا فاسو ولكن تعلم الموسيقى وتعلم داك ستيل شلوح. طب ايه عطات هذه الاغنيه تاع مبار كيسار الرئيس مبار كيسار لي زاني 60 70 اللي كنتي كتسمعها انت واش كنتي صغير؟ كانت تسمع جده الله يرحمها والوالده حتى هي كانت تسند ليها بزاف. وكاين واحد الجروب شينو في المنطقه ديال في لا ريجون تاع مينتانو تشيشا وداك الشيء. كاين واحد الجروب سميتو مديازن كنت تنصنت ليهم بزاف كانوا تيعجبوني. واحد الدري تيغني بالبونجو حتى تيطيح مسكين تيغني كيسخف والله فريمون فري شونتور. ا شاك فوا لي سواري تما تجيني تبوليش واحد لامبيون سبيسيال تسمى ترانس. اكزاكتومون هذيك هي ترانس ماروكان. هذيك هي الترانس هي ديك اخويا. هضرتي مع الجمهور بزاف انت في السبيكتاكل ديالك. خاص تعرفوا انه حيت انت ديالنا وحيت هضرنا على الفنانين اللي كيجيو انت السبيكتاكل ديالك سبيسيال حيت نتايا وجدتي الفيستيفال حيت نتايا مغربي وانت طلعتي سور لا سين دو الام علما انه ماشي المغاربه ما كيطلعوش في لا سين دو الام. لما الفنانين المغاربه هنا ما كيطلعوش. كاين ديك لا سين مخصصه لي زارتيست انترناسيونال. الفكره اللي انا ما متفقش معها كنقول بالعكس حيت الفنان كيجي من برا خصنا نلاقيو مع فنان من المغرب اللي يكون كيشبه ليه في الستيل ديالو في طريقه التفكير ديالو وعلاش لا يغني معاه شي اغنيه ما فيها باس ثاني ما كاين مشكل. انت مع حاري طلع معك سور سان غنى معك طلعتي واحد شطح واحد الوقيته فاش كان ايمن السرحاني اغنيه مع السرحاني متفق مع القضيه. خاص بروفيتي باش تلاقي مع الناس. هذيك لا سين تاع المغاربه في اي سين في موازين راه تاع المغاربه. هادشي اللي كاين حيت سي فيستيفال ماروكان وخصنا نعطوا القيمه لولاد بلادنا ونعطوا القيمه لبلادنا بور دو فري. ولا من نكونوا فريمون اون فيترين سي اون فو فريمون اتر اون فيترين في المغرب راه في الفيترين ما غتبيعش شي برودوي اللي جاي من برا. قلتي برودوي ماروكان واحد لي برودوي ماروكان. هادشي اللي كاين ديالنا كاينه. مرحبا شريويه مرحبا صالي فيه صافا مرحبا بكم. صافا خويا صافا سانجي مرحبا. غنقدموهم لكم تعرفوهم دابا شويه غادي نغنيو وندوزو وقيته زوينه حيت كاين الارتيست في لاسيد موازي مثلا لويلام خصك لويلام كاين واقيلا اللي كيجي ما كيخبروش فين غنى في بالك كيجي من المطار كيهبط كيمشي كيبغي طاقر كيدور في الماجيك يقول لي خلصنا طاقر الطياره وصلت للشتاء وي ترونسفير طاقر ويسترينو نداس طاقر هذيك كيسالي كيطلع في الطياره
وقعت واحد النهار حنا بغى يقول جود ايفنينغ فين حنا غزوات وقعت حنا قاعد يقول كم فين هابي تو بي تونيزيا تركيا وشنو هو هذا السكين شكون اللي ما كيشبه هذا ليش نشبه ما كيشبه هضرتي مع الناس بزاف اخويا تكلمتي معاهم هضرتي قلتي بلادي لاباس بلادي الحمد لله كلشي صحيح الحمد لله واو على شباب ما شاء الله تبارك الله عليكم والله سواء في الفن في الرياضة في الأفكار في الجديد والله كتعجبوني بزاف بلادي كتعجبني كنشوفكم ديما غادي قدام الحمد لله والحمد لله تبارك الله عليكم ميرسي شرف كبير لي اليوم والله يسر سيدنا الله يسر سيدي الله يسر سميتي شكرا بزاف لهاد الفرصة شكرا بزاف كلشي بورتو ميرسي بارك الله عليكم اون est reparti les gars هادشي زوين هادشي زوين beaucoup de fierté لا واخا beaucoup de fierté عقلتي في لا كوب دو موند is bullshit ديك الحقره اللي تيحسوا المغاربه بها صافي دي زاني اشاك فوا شاك كومبيتيسيون ديما تنحسوا بحال مخصوصين اشاك فوا بحال mais الحمد لله il y a des fois où on gagne des fois où on est heureux des fois tu vois خصنا نبينوا خصنا نشجعوا الناس نقول لهم ماشي كلشي كيبين على الفرحه ديالو بحال ماشي كلشي انت عندك السهوله انك تبين الفرحه ديالك انا هادشي كيعجبني فيك انت عندك السهوله انك تبين وكتعبر على المشاعر ديالك كتقول الحاجه هذه مهمه ماشي كلشي كيزعم يقول ياك حيت سهل لي الله عطاني الله باش اوجوردي نفرح باش نخدم مع الناس اللي هما تيحترموني وتنحترمهم باش ندير داكشي اللي نحب صافي دير فاسيلمون غاتجي ديك الكلمه بوزيتيف راه سي اوبليجي انا اخويا حليت عيني داكشي سوغ لا شونس كو جي هادشي اخويا الله يكمل عليك بالخير اخويا ارتيست دابا انت كنت سميتك بالعربيه تكون سميتك الفنان عقلتي الاغنيه ديال ارسم علمي فوق القلم انا فنان عقلتي لا j'ai fait retour en 30 ans المسيره الاولى كنت في روض الاطفال وكنا تنغنيو الاغنيه هذه عقلت انا في قل والله في الفاتحه وفي هذه الاغنيه يا سلام عقلتي البدايه ديالها ارسم بابا بالالوان ارسم علمي فوق القمم انا فنان وقلت على واحد الممثله نو ماشي ممثله واحد سيتي ان بيرسوناج في واحد لا سيري كانوا تيسموها وفاء اشاك فوا باسي سيت سيري في داك المسلسل اشاك فوا كي باسي قدام التلفازه هكا تنقول وفاء كنت تنموت على ديك الدنيا تنقول وفاء وضربني موت تطرشني فيق خصنا نلقاو هذيك لا سيري وفاء وانت غنيتي شحال هادي من السنوات هادي كنتي غنيتي شحال كنتي غنيتي واحد اغنيه عجيبه اللي غنيتي فيها جمعتي فيها كاع الاغاني المغرب فاش كنا صغار وقلتي مبروك علينا هذه البداية مازال نيني يا بيشو طايطي عشانا ولا ما طابش انا يطيب عشان جيراننا سيمان عشرينا رمانا نفرقوها مع جيراننا نيني يا بيشو بيجو شكون بيجو بالشلحه بيجو بالشلحه كانت واحد لا فيرسيون بالشلحه فاش تلاح هاد التراك قالوا لي الناس راه ماشي بيجو راه مومو قلت لهم المهم انا كبرت في ميتانوت صافي حنا تنقولوا هكا نيني بيجو هذو الحوايج شي بس بحال هذه حاجه في الصغر بقات عندك في الدماغ وبقات لاصقه وكمان كرياتور بحال شفت واحد الكرياتور ماروكان كان تيدير سميتو حسن حجاج
Exactement. تايد الحوايج بداك الشيء تاع المغرب داك الشيء تاع راه سي لا ميم سي الميم بروسيسوس ولكن avec de la chanson avec de la musique. دابا في الحياه اللي غريب وعجيب هو انه حنا دابا باش كنكونوا صغار ما كنديوش الغايه ما كنردوش البال انه داك الشيء كامل اللي كنشوفوه اللي غنتعلموه اللي غادي يقولوا لنا والدينا غادي يخرج واحد النهار عاوتاني عاد كيخرج سبحان الله العظيم كيخرج مرات كتلقى كاع راسك انت كدير واحد التصرف كتتعامل مع ولادك مثلا تقدر تلقى انت وكتفكر باك انه باك واحد النهار دار معك نفس الطريقه ديال التعامل كان تيقولها لك tu reproduis le schéma كان كيقول لك هكذاك ولا والله داكشي التربيه مهمه بزاف داكشي واحد خصو يدوز وقيته مع ولاداتو بزاف يوريهم بزاف حوايج حيت داكشي كامل كيرجع عاوتاني فاش الواحد كيكبر كيرجع خويا سي اكزاكتومون صا الحمد لله راه سهل لنا الله دار واحد لو سيكل ça veut dire الا قريتي الدنيا شويه un petit peu tu te poses t'analyses راه tu peux vraiment prendre une expérience où il متي كاع وخليتيها لوليداتك راه خليتيهم une vraie expérience qui ne bougera pas quoi qu'il en soit. هادشي اللي كاين كي دايروا الوليدات لاباس عليهم الحمد لله بخير هضرتي معاهم بعد في بعد الموازين لا هضرت مع الوالده اش قلتي لها قلت لها الو ايوا قالت لي شرفتيني شفتك وحسيت بالدموع في الصوت ديالها يا سلام هي فين كانت هنا في فرنسا هي توب اخويا الام ديالك على الاغاني ديالك على الفن ديالك اش كتقول لك تقول لي حمرتي لي وجهي يا ولدي شي متبع معك مزيان متبعه مزيان واحد الخطره كنت قاعد جالس درت واحد الدخول في يوتيوب وعيطت لي تبكي قالت لي ما كاش طرا لك ضربوك قلت لها لا راه غير سمحي لي ما علمتكش والله دخلات مسكينه اخويا ودابا صحاباتك تلقاهم كيصيفطوا لها بس صحاباتك كيصيفطوا لها انا مويد شوفي ولدك الام ديالك انت بدات في الواتساب بدات في الانستغرام بدات في اليوتيوب ياك بدات في الواتساب بدات ياك وفي الفيسبوك والله جاتني عجب الروينه ياك بيزار جي روسو دي سمايلي دو ما مير قلت هو ديك النهار انا لقيت امي كتهضر في الواتساب حيت هي بدات الواتساب لقيتها كتهضر في الواتساب راه كتسمع دابا لقيتها كتهضر في الواتساب هضرات اوديو لخويا قالت لي سلام كي داير لاباس بخير بقات كتسنى صاحبها يجاوب هذيك الساعه جاوبي ما يجاوبكش دابا تلقي الاوديو يمشي بعدا عاد ماليفيك سي توب اخويا الله يكملك بالخير اخويا بغيت انا غادي ندير حاجه وانا وانت دابا انت هاد الناس اللي معنا اللي غنصفقوا لهم اللي هما ميزي سانجي شيرين وبيام on va faire l'appel هادو هما لافنيغ سولون موا المستقبل سولون موا ان شاء الله اللي بغيتي كومونس باغ شيرين مرحبا بشيرين تفيها شيرين مرحبا شيرين مرحبا شيرين مرحبا شيرين مرحبا شيرين Gérin, je peux rien te faire, c'est toi la première. C'est pas vraiment. Attila, on est comme dans une classe et c'est l'examen. Alors, en anglais. Elle a eu combien en anglais? En anglais, elle a 5 sur 20. Ça va, Shkhbark? Ça va. Comment tu vas, hein? Tout va bien, marhaba bik? Oui, ça va. Marhaba bik. Marhaba, toi, tu es, alors, toi, comment ça s'est passé? Pour la produire? C'est une jeune fille de Bondy. Très elle bien. vient de l'Houma Djali en France, là où j'ai grandi. Et, quand t'arrives déjà enfant, quand animateur et tout ça, on se connaissait déjà, mais pas plus que ça. Très bien. وخدمت مع واحد الدري اللي انا كبرت معاه سميتو WM اللي كان جا هو معايا في الرباط la première fois que je suis venu à Hit Radio. Il était venu avec moi. وقال لي je produis une artiste, voilà, je voudrais que t'écoutes. J'ai écouté, elle vient d'où? Il m'a dit elle vient de Bondy. قلت له يلا c'est parti, on s'occupe d'elle à fond. Et là, il y a son premier single en featuring avec moi qui sort mardi, Inch'Allah. Très bien. Wesh هو ensemble. On est ensemble. Ah, c'est ça, ouais. Et alors l'équipe nationale de foot. Voilà, il y a l'équipe nationale de foot féminine qui a aimé la chanson. Top. Et qui l'a partagée sur ses réseaux pour encourager un peu l'équipe de France sur les réseaux sociaux pour. Tu joues au foot, Chérine? Je jouais. Tu joues, c'est vrai? Ouais, avant. Ah, top. Mais tu joues quoi? On est un pro? Non. Ça va, c'est cool. Loisir. Elle a toujours ballon et tout. C'est top. Moyen. Tu sais que moi, je vais dire un truc, Chérine. Moi, ça devient petit à petit, parce que la dernière fois, ce qui m'est arrivé, c'est que tu comprends Dalija ou pas? Dalija, l'arabe. Marocain.
Pas trop. Tu comprends pas. Tu es d'origine Algérienne. Très marhaba. En fait, un jour, je suis tombé sur un match de foot féminin. Ok. Ouais. Par hasard à la télé, comme ça. Ouais. C'était une finale. Il y avait une finale dernièrement. Il y avait un truc du genre. Ok. Ouais, Champions League peut-être. Et Akhoya, j'ai kiffé. Ouais. Je te jure. Parce fait que quoi ils sont. C'est cool. C'est pas aussi agressif qu'avec les. Ouais, c'est gracieux, c'est plus gracieux. C'est exactement. Tu vois, et c'est top. Ouais. Et je pense que c'est mon prochaine passion. Regardez-le. Et il y a, la vérité, a un côté très joli, quoi. Vraiment. Esthétiquement. Top. Ah, c'est vraiment, c'est top. Chérine, t'es contente d'être avec l'artiste? Ouais, beaucoup. Toi, c'est important pour toi, l'artiste, parce que tu dis qu'aujourd'hui, c'est bien ce que tu es en train de faire maintenant avec le nouveau label, c'est que toi, tu as envie de transmettre. Et puis tu as retrouvé quelque chose qu'on retrouve, parce que l'artistiquement parlant, quand on commence la carrière, on arrive à un moment donné, on a besoin de donner pour se recharger. Exactement. Se mettre un peu. خصك تكمل الدور ديالك. Faut finir son rôle. Ça veut dire que tu as appris. T'as engrangé avec le temps. Ouais. Et de l'expérience et des moyens pour pouvoir aider les autres. Top. Donc au bout d'un moment, il faut commencer. Et tu les aides pas plus que ça. Tu les aides dans le sens où tu donnes juste un peu de place à leur talent pour que les gens puissent les connaître. Les moyens. Pour que les gens puissent les connaître. Après tout le reste, c'est eux qui vont le faire. Hein. C'est pas. Je vais pas chanter à leur place. Hein. Qu'est-ce que tu adores qu'est-ce que tu adores chez l'artiste? Chérine. Sa musique, sa musique, ses paroles, son sens de l'humour. Il est sympa? Ouais, beaucoup. Ouais. Tu peux pas dire le contraire de toute façon, monsieur. Elle a pas le droit. T'imagines? Non. Non, c'est top. Non, au contraire, Chérine, c'est tous les artistes, ils ont tous un caractère. Ça veut dire qu'il y a pas de ce truc-là. Si ils ont envie de me dire quelque chose, ils goulent aller en face. Et j'en ai mis le khar, c'est mieux. Ça, c'est qu'une face. Meilleur souvenir avec l'artiste, Chérine? Tu lui poses des questions, hein. Bah ouais. Parce que je la connais, elle est timide. Elle est timide. Ouais. Elle est timide. Est-ce que tu préfères chanter maintenant? Chanter? Ouais, tu veux chanter? Ouais, pourquoi pas. Mais ton meilleur souvenir avec moi d'abord, hein. Pas ou quoi? Tu vas parler aujourd'hui. Le studio. Le son, quand on a bossé le son. Ouais. Sur l'instru. Très bien, top. Le son d'il Hada. On est ensemble. On est ensemble. Hada, c'est ça. غادي نروح حاجه دي جي كمار معنا توك شو دي كمار جبتي معك الحميه جبتي انت جاي معك 4 والدي جي وهاد السيد اللي ما كنعرفوش كيشوف فيا حتى هو شكون انت خويا la famille. مرحبا حبيبي. Ouais, j'aime bien m'entourer des gens. مرحبا. هذا شكون هذا؟ بوحدك tout seul, ça sert à rien. شكون انت؟ ما عرفتش شكون انت هذا ناتان il sait pas parler en arabe واخا تهضر ليه jusqu'à demain matin ما غيفهمكش. Mais apprends l'arabe frérot, tu bosses avec un artiste marocain, t'as pris un modèle. شكون انت هذا شكون هذا؟ هذا شكون هذا؟ هذا بالدوس هذا c'est il produit Chérine avec moi. Super. Ça il produit Chérine avec moi et c'est un ami d'enfance aussi. Super. شكون هذه شكون هذيك تماك راهي هذيك نورية. Ah, ça c'est ma femme, là, laisse tomber ça. Faut pas, je l'ai jamais montré. Faut pas la montrer. Ouais. Waouh. La mère de mes enfants. C'est vrai. Je l'ai jamais montré. Et elle aussi, ça m'intéresse pas. مرحبا. بغيتي تخلي الامور تا وليداتك انتم عمرو صورتهم وليداتك عمرو le privé la vie publique. Ça c'est deux choses différentes. وغادي ندير واحد الانترفيو مع مرتك غادي نسولك لا ما غتبانيش كاع ما غتجاوبيش غتقول لي اييه ولا لا صافي يا ما ديري ها ولا ديري ها واش راجل مزيان هاد السيد هذا واش صبر عليه صبر زيد واش هو اللي كيتقدى ليك للدار قال واش كيحبك واش كتحبيه
واش كتحبيه لو موفمون ديال وي لا حيت هي هنديه وي ça veut dire non ou non ça veut dire oui. مرحبا بك الله مرحبا اخويا شكرا بزاف اخويا شرف نعيش معك مرتك اخويا كي داير الحياه الزوجيه وكي داير الحياه العائليه بخير بخير في الاول صعيبه باسكو comme tout le monde ماشي زعما غير فنان ولا شي حاجه ça arrive à tout le monde au début راه tu تعيش avec une personne que avec t'avais l'habitude de vivre soit tout seul soit en famille donc pas avec une femme tout seul dans la maison donc au début c'est toujours compliqué mais alhamdoulilah avec le temps tu sais من ناحيه النقير الزواج فيه الصبر بزاف من ناحيه النقير فين صافا النقير بورسونتاج وصلتي بزاف ما كتجيش ما كنشوفوكش ما بقاش جوج الدراري بغاو يشوفوك خاصنا والله avec le temps plus في الاول حيت la situation جديده pour tout le monde donc le travail le planning tout ça c'est nouveau pour tout le monde donc au début bien sûr mais avec le temps هي عرفتها بشحال هذه مرتك عرفتها بشحال هذه 15 عام واو تبارك الله وي دوك بدات معاك اكزاكتومون البدايات شافتني ما عندي والو تا ريال بيرسون فوالا اكزاكتومون جوسكا لا فان توب وقفت معاك الحمد لله جوسكا لا فان وحتى هو واقف معاها ايوا خويا الله هذيك هي خير توب اذا انت ولد الاصل نورمالمون حيت كاين الفنانه اللي كيبداو مع البنت كاينين بزاف غير كيدوروا شويه العاقه فوالا سي جوستومون صح يمكن من التربيه معلوم التربيه اخويا هذيك من ارسموا ماما ارسموا بابا بالالوان هذه من الوالده قبل ما نتزوج قالت لي راه شوف اولدي غنقول لك واحد الحاجه تري صعب الزواج راه فيه جبد وطلق راه ما تقدرش غير tu vas pas toujours avoir raison tu vas pas toujours être en position de force donc خصك dès que un peu d'humilité et un peu trouver l'équilibre un peu de caractère شويه د لاكارد شويه ديال الكروشيه شويه الكارد شويه اكزاكتومون بون كاين اللي بزاف د لاكارد ومره سنه نقدر نضرب شيرين on chante là je chante pas là Yes. كما I pray انا اخويا شيرين مرحبا شيرين Combien de temps j'ai ramené sans faire de façon. Les gens ne font que parler, c'est pas de leçons. Tous ceux qui voient ma perte ou ma chute jusqu'à présent n'ont pas eu raison. La seule chose qu'ils voient c'est la partie apparente de l'iceberg, mais pas ce qu'il y a au fond. Mais non, je leur donnerai pas raison. Mais non, rien pour ça je pèterai pas les plombs. Mais non, je leur donnerai pas raison. Mais non, rien pour ça je pèterai pas les plombs. La famille, on est ensemble. L'émotion, tu la ressens, on est ensemble. Combien de fois je me suis vu tomber. On est ensemble, malgré tout je me suis relevée. On est ensemble. Ouais, on est ensemble. Ouais, on est ensemble. Chérie, on est ensemble. De janvier à décembre. Laisse-leur du temps, ils vont comprendre. Au pire, on va les descendre. Dis-leur que c'est gâté. C'est gâté. Ça rattrapera pas. Quand je suis devant les cages, c'est comme Mbappé. C'est ratatata. Et à les contrats, les ultras, donc ils te rendent des compresses. On y sera dans même pas une heure. Je vais tous les fumer, je suis même pas d'humeur. Ils aiment trop parler, mais c'est que des rumeurs. Ma petite sœur, on est ensemble parce qu'on se ressemble. Si tu tombes, je te relève. Si on gagne, on soulève la coupe ensemble. Faites du bruit pour Chérine dans le studio. On est ensemble. Tu la ressens, on est ensemble. Combien de fois je me suis vu tomber. On est ensemble. Malgré tout. Je me suis relevée. Bah ouais. On est ensemble. Toujours. On est ensemble. Momo. Ouais, on est ensemble. Chérie. On est ensemble. Nulu. On est ensemble. Hit Radio. Ouais, on est ensemble. Balai, pas de moi. Fallait pas y croire. Fais pas comme si on se connaît pas.
On n'a pas les mêmes miroirs. On n'a pas les mêmes valeurs, donc tu disposes sans que je te donne l'heure. Je suis avec la mif, donc dégarpé, y'a des millénaires. Show. La famille, on est ensemble. On est ensemble. L'émotion, tu la ressens, eh. Ouais. On est ensemble. New Deal. Une fois, je me suis vu tomber. On est C'est l'artiste baby. Momo baby. Je me suis relevé. On est ensemble, on est ensemble, on est ensemble. Ouais, ouais, on est ensemble, on est ensemble, on est ensemble. Ouais, ouais, on est ensemble. La famille, on est ensemble. C'est pas un bail de Franck et Vincent. Yeah. الجديد شيرين Bravo. إذاعة راديو l'artiste. Ouais, ça c'est pas la peine de l'insulter toi. Hein. Shit machin là, t'es pas en France hein. Comme toi. Shit match shit. Hein? Is that shit? Je suis désolé, je m'excuse. Parce qu'en fait, quand je suis déguisé comme l'artiste, Ouais. à un moment donné, avec la musique, avec ta super voix, je suis parti en délire. Ouais, on est ensemble, ouais, New Deal, c'est ça. Je m'excuse. Franchement, مرحبا خويا خذ راحتك الهوايش قبل هضر عليهم. خذ راحتك شفتوا الهوايش. شيري ميرسي بوكو شكرا بزاف. شكرا بزاف نقدموا لكم ميزي سان جي ويا ما نقدموا لكم توب. ايوا كي جاك راسك. Comment chérie, Kijak Rask. كي جاك راسك Ça بالفرنسي. veut dire comment tu t'as trouvé ta tête? Non, comment tu t'es trouvé? J'ai trouvé. Comment tu t'es Bon. senti? توب توب اخويا توب يوسف غادي نتعرفوا عليك نتعرفوا عليك اكثر ما نتعرفوا عليك اكثر غادي يتكلموا معك الناس بالستوندار 035 300 300 غادي نسولك بزاف حوايج كاين بزاف يقدموا الناس اللي معك يوسف انت لارتيست يوسف قديم ياك أقديم. اقديم 33 عام تزاديتي انت في فاحده ديال مراكش الوالد ديالك مشى هو الاول لفرنسا في السبعينات ومن بعد عاد نتوما انت عندك خوت كانت خواتاتك عندك شحال جوج خواتات كبار وواحد خويا صغير. خوك صغير كلكم مشيتوا اللي كانت كتسمى لو غروبمون فاميليال اللي داروا فرونسوا ميتيرون هو اللي كان داروا ديك الشيء مشيتوا نتوما تماك مشيتوا سكنتوا معاه مشيتي تماك كنتي باغي هادشي انت كنتي باغي تكون كويري الكره عزيزه عليك انت شي دابا انت كون كنتي كويري كونك دابا في لاكان بحال والو. لا وي معلوم خاص النيفو بروفيسيونيل ولكن ان توكا كون كملت زعما في الكره وكانت ديك الفرصه باش اشوازير اونتر دو بيي معلوم هادي بدون شك اخويا بدون شك المنتخب وبزاف لي جوار ماروكان تيختاروا المنتخب. معلوم كاين بزاف تري بيان لا بلوبار بزاف الدراري اخويا انت فاش كنت صغير ترينا بيك بات مبابي بات كيليان مبابي ترينا بيك انت فاش كنت صغير سميتو ويلفريد واحد انسان رائع باه من بيرسون توب والله وكان تيخدم مع لي جون مع الشباب وواخا ماشي ولادو بحال تيديرهم بحال ولادو فريمون و il les défend ou vraiment c'est quelqu'un mérité داكشي اللي سكي arrive à la famille Mbappé راه مستاهل. توب وكنسمع على لا فامي مبابي سلام عليهم سلام عليهم بس تجا كونتاكت باقي كونتاكت مع مبابي باقي توب حيت جوج حوايج وقعوا هو ربح لا كوب دو موند وانت ربحتي لا كوب دو موند بالشوكولا تاع الشكلاط لا كوب دو موند تاع الشكلاط كنتي éducateur spécialisé شنو هي éducateur spécialisé حيت éducateur spécialisé c'est éducateur بحال تتكلف بلي جون بلي بروبليم ديالهم تلقى لهم لي سوليوشن ان اكومبانيومون و moi l'outil اللي كان عندي هو لا ميوزيك الموسيقى الاورديناتور وتنعلم لهم يكتبوا لي تيكست ويديروا اللحن سي صا اللحن اكزاكتومون يقادوا لي كومبوزيسيون كلشي داكشي الحمد لله اوجوردي معلم انت كتصور الموسيقى انت شويه مزيان اوجوردي كاين certains jeunes اللي كنت مكلف بهم سناو كونطرا اوجوردي في ميزون ديسك فرنسا وعندهم كارير الحمد لله ميم دو سكوتي لا ميم لو كوتي في الزنقه السوسيال ونا صدق الحمد لله طب اخويا اي واقيلا انه les gars il faut applaudir avec nous bah oui vous êtes sérieux
là c'est pas le musique Grévin, on dirait qu'ils sont musique Grévin les mecs. Tu applaudis, tu rigoles comme ça. Bon, on va faire un essai, ok? Même toi. Ouais, عندك, tu vois, par exemple, l'artiste الصباح العيدان. Ah ouais. Écoute frérot, il faut tout leur dire dans ce pays, c'est vraiment un truc de ouf quoi. شكنا كنقولوا كاع c'est quoi on parlait le football l'éducateur قلت لك بغي نقول لك انه كنظن ميم الكوتي لا ان بو éducateur spécialisé هو اللي دابا دفعك انت باش تعاون الناس باش تعاون الشباب حيت الوعره وانه لا كومونيكاسيون كيفاش تهضر كيفاش تعامل اخويا الحاجه اللي مهمه اللي فهمتها انايا ونقولها لك وتقول لي وتشرح لي تقول لي واش عندي الحق ولا ما عنديش الحق وانه بالاغاني ديالك الشوكولا عرفتي الشكلاط جابت لك الشكلاط انت وجابت لك الزبده وجابت لك اللحم والصوصيص جابت لك الذهب وكل شيء اخويا انت خدمتي انت بزاف خدمتي سنوات وانت كتخدم سنين وسنين وانت كتخدم كتضرب التماره وبديتي باقي صغير كان لك 13 عام فاش بديتي 13 عام كترابي 13 عام انت كترابي وجربتي ودرتي واحد الالبوم ما صدقش ليك باسكو لا ميزون ديسك ما تعاونوش معاك وضربتي تماره وسنيتي مع الاول ومع الثاني وما تفاهمتيش معاه وقع لك مشكل وخرجتي وغامرتي وقلتي غندير داك الشيء ديالي بوحدي انايا ورابيتي واحد الوقيته بغيتي تغني وغنيتي قلتي ما عنديش مشكل جيب لي لوطو تون غنغني انايا مابقاش نقول انا لاحقه غادي يقولوا عليا انه انا راه كندير لوطو تون درتي لوطو تون وصدقات ليك وغنيتي بزاف ديال الاغاني واكدتي على هادشي كامل باغنيه ديال الشوكولا اللي انت ما كنتيش معول عليها اللي هي بوم ديالك الكارير ديالك انت هي هذيك هي التقليعه هي هذيك ياك ولكن قبل التقليعه راك ضربتي تماره بزاف فهمتي ما جاتش غير هكذاك والزهر اللي عندك مع الشوكولا هو انه خبرك القضيه لا قول لي الشوكولا خرجوه في باك حماق كون لا فيت ديال باك خرجوها صاحبي ومنعوش هو كاع خرجوه في باك صدقات بوحده خرجوه في باك ويدير باك دارش باك لصقات اللي فوت خويا توب الشوكولا الشوكولات بزاف الشوكولات هادشي اللي كاين الحمد لله ça s'est passé exactement comme ça ou peut-être parce que ديك لا galère وكلشي داكشي داك التماره ديك التماره اللي دوزنا peut-être هي اللي جمعات ودارت هذاك لو سوكسي كتعلم منها اخويا سي ومن بعد كلشي ولا ساهل انت الحاجه اللي عندك حيت كاين اللي ما كيفهمش كيقول لك لارتيست ما فهمتش كيقول لك لي شونسون جو باغوا فهمتي كاين ما كيفهمش كيقول لك علاش كيفاش لارتيست حاجه وحده نقول لكم عليه يصح عليه انت هو انه انت عندك القدره ديال سيدي ربي عطاها لك ديال السهل الممتنع كدير الحاجه السهله اللي كتبان للناس انه تقدر دير السهله وهي ماشي سهل ديرها سهله سي بلو ديفيسيل افير هادشي اصعب حاجه هي هذه عندك القدره انه انت يا انسان من قوه الطموح ديالك في الحياه من قوه ما انت باغي كل شيء بغى يغني غنى جيب له اوتوتون والسيده صاحبي غني بالسبلونيه وما كيهضرش بالسبلونيه لانه انت تو ريست او نومبري سي ليميتي سي un poco انت كل شيء ممكن عندك سا سي توب اخو كل شيء ممكن سي توب اخو porque soy un marroquí sí para un marroquí todo es posible pasa que pasa claro. todo es posible amigo كيفاش واعر الستيل ديالهم تعجبني لاتينو اللاتينو ديال الاسبانيول ولا ديال بجوج ميم لا فاسون بارلي كلشي لا كولتور داك كيضرب الغوات اخويا خويا كيضرب الغوات والله عادي ما صاحبي عرفتي شنو هو واحد النهار مشيت تغديت واحد الريستورون تماك ملي كان الغوات كناكل انا بوحدي كناكل ترونكيل فهمتيني وكنسمع بحال مضاربين فهمتيني كابايرو كابايرو كوي ورا سيرفيتا سين الكول كل الكول كيغوت عليك ماشي كيطلب لك شي كيغوت عليك الليميت فين كاينه الارتيست هذا مثال زوين للشباب انه الليميت ما كايناش
ليميت ما كايناش في لا كرياتيفيتي في كل شيء ما كايناش في الخدمه ما كايناش في on va dire في لا ليبرتي مي كاينين لي ليميت اللي هما الاخرين si tu commences à agresser les autres ou là tu dis une phrase qui va blesser les gens qui va ou ne serait-ce que blesser une seule personne هذيك هي la limite que tu as dépassée واخا هادشي اللي كاين الا تقول حاجه ما غاديش تضر الاخر ما كاين مشكل نقول اللي بغيتي وانت في الحياه ديالك انت في الحياه ديالك الخدمه في الفن ما عندكش انت بالنسبه لك ما كاينش ليميت غدا تقدر تغني بالونجلي اللي كاين غدا غتلقاوه من واحد عام غتلقاو خارج لكم في شي كليب ديال الكابوب في كوريا في كوريا مع كنتو فكن مع شعر غوز فيستا او كوير بلو توركواز كوريغرافي فوالا كلشي ممكن اخويا هذا مثال زوين للشباب لانه كلشي ممكن ما سالاش الناس اللي وصلوا اللي نجحوا بحالك نتايا كتشرحوا للناس انت كتشرح انت كل مره كتشرح للناس انه راه ضربتي ثمره راك خدمتي وانه باش توصل خاصك تخدم وتضرب ثمره بزاف اللي زوينه فيك وانه كنتعاون انت مع الشباب اللي معنا اليوم حاري اللي ما معناش انت كتعاون معاه بزاف انا شفت الحاجات اللي درتها مع حاري عجبتني بزاف هو انه واحد النهار جيتي لفرنسا وجبتي ليه واحد السيكان حوايج برديلات كلشي جبتيهم ليه عطيتيهم ليه قلت له فوالا هادشي ما جبتيش ليه اي حاجه ما جبتيش ليه جبتي تهليتي فيه مزيان ماشي ما مشيتيش للبال خويا ضروري توب اخويا ضروري عنده طالون نيفو واعر وداك الشيء سي دون لانتيري دو لابيل ديالنا باش نتكلفوا مزيان بلي زارتيست ديالنا ويكونوا ويبينوا ايماج زوينه donc c'est très important pour moi c'est tout à fait normal ماشي زعما هذيك je lui dois je lui dois ماشي زعما c'est gentil de ma part là je lui dois حيت هو ارتيست خصو faut qu'il avance de l'avant شكون اللي تهلا فيك انت فاش بديتي شكون اللي تهلا فيك الوالده والله اللي تهلا فيها سيدي ربي حماني وخرجني من شي طرقان خايبين الحمد لله حيت كنتي غادي bien sûr مرة كان واحد ضروري le désespoir la galère l'ennui فهمتي ملي لو فيد سابيل لو فيد ملي ما عندك ما دير وما تفكر راه تشوفي نابورت كوا هادشي اللي كاين اخويا سيدي ربي جاك غادي نستقبلوا شي واحد شكون بغيتي نستقبلوا راه شي واحد من الدراري شكون بغيتي شكون الدراري ميزي سانجي كيشو سانجي مرحبا سانجي مرحبا خويا سانجي صافا سانجي Voilà, c'est important pour moi de tous vous les présenter parce qu'ils ont tous du talent. مرحبا خويا سانجي وهذا Adios, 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 adios. Hey, باش سانجي صافا كي داير اخويا Ça va et toi? كلشي بخير Alhamdoulilah. مرحبا اخويا tu d'origine algérienne D'origine algérienne. مرحبا اخويا باش تلاقيتو كتهضر الدارجه شويه دارجه مغربيه Non, pas du tout. Pas rien, Wallo. Je préfère continuer en français. Ok, continuons. Sinon, je peux activer le sous-titrage, hein. En live. Andy. Andy, là, je peux. La rencontre, elle est énorme. Toi, t'es le voisin d'un pote à lui. Ouais. C'est ça? Exactement. Et du coup, paf, ça fait des chocs à pic. C'est vrai? Voilà. Tlakrina, comme ça, de cette manière. On a un ami en commun et il m'a dit écoute, faut que je te parle d'un jeune. Il est très fort et tout, c'est un gars de mon quartier, c'est mon voisin et Top. tout. Je dis ok, pas de souci. Et le jour où il me le fait écouter, je dis ouais, j'étais fou quoi. T'as marre là, ça fait. Il m'a dit, je lui ai dit pourquoi tu m'as pas fait écouter plus tôt. Ah ouais. Ça faisait 8 mois qu'il m'en parlait, mais qui m'a pas fait écouter. Et moi, j'attendais que ça. Dès que j'ai écouté, j'ai dit, mais faut qu'on travaille avec lui. C'est pas Alors possible. que lui, là, skin, ton pote, ça fait 8 mois. Mais c'est toi qui dis, ah non, j'ai pas le temps, ça va pour faire un frère. Là, c'est lui qui me l'a pas fait écouter. Ah. La chanson, je peux pas l'inventer dans ma tête. Ok. Il te disait chaque fois, j'ai un mec à te faire. Ando la chanson, il attendait jusqu'au moment où il m'a fait écouter. Top, là, j'ai dit waouh. C'est top, frère. Saint-Gilles, t'es content avec l'artiste? Super content. Très bien, frère. Première fois, les Tlakechoun Taouia, vous êtes rencontrés, c'était quand? C'était où? Je te rappelle? C'était au studio. Ok. Donc tu rentres, il faisait quoi? Il était en train de faire des pompes. Ok, vas-y. Vanner tout le monde. J'étais en train de faire quoi? Donc il était en train de vanner tout le monde. Ah, vanner tout le monde. Ok.
زين زبينه هذيك شي واحد ديك مراكش exactement de Marrakech. Top. Vous avez produit un titre, là un album, vous avez produit quoi ensemble? Là, on est en train de produire son album et des titres. Petit à petit, on a envoyé le premier il y a 2 semaines de ça, même pas 10 jours. Il s'appelle Adios. Et j'ai fait le clip. Le clip, un clip. J'ai réalisé le clip. C'est son petit. Top, bravo, top. Il m'a donné la chance de faire son clip, donc. Magnifique, incroyable. Et c'est un réel plaisir. C'est vrai? Ouais. C'est un réel plaisir. Un réel plaisir. C'est un réel plaisir. C'est un réel plaisir. C'est top, incroyable. Qu'est-ce que tu kiffes chez l'artiste, Sanji? Sa sincérité. Top. Koshigo, il peut tout te dire. Direct. Face, direct. Ouais, et en plus, il est humble. Très bien. Qu'est-ce qu'il, bon, tu connais pas depuis très longtemps, mais qu'est-ce qu'il pourrait modifier dans son caractère? Dans son caractère? Ouais, dans sa façon d'être, je sais pas. Non, qui change rien, c'est très bien comme ça. Ok, il change rien, c'est votre athlète. Merci mon frère. Kemar! On fait quoi, Kemar? Sanji, toi t'es là, on fait, qu'est-ce qu'on dit là, frère? On fait quoi? On envoie, bien sûr. Attendez, est-ce que je peux avoir une demande, s'il vous plaît, si c'est pas trop? Est-ce que tu pourrais à un moment baisser, qu'on entende bien sa voix un petit peu, parce que ce qu'il faut savoir, c'est que moi j'utilise l'autotune, mais j'ai des artistes, alhamdoulilah, ils en ont pas besoin. C'est, tu vois, c'est ça aussi pour dire que j'utilise l'autotune. Ça veut pas dire que j'aime pas les chanteurs qui chantent avec leur belle voix, ou que je suis jaloux, ou que je suis dégoûté, ou là. Ça c'est un style, et eux, ils ont leur style, et ils sont très forts là-dedans, et je respect à tous ceux qui chantent avec leur vraie voix. Bravo, alaikum. Vous êtes des champions. Tu montes après un peu, tu baisses après. C'est pour Hit Radio. Je me suis levé, une idée précise, distancer tous ces gros fils de tapin qui m'empêchent de finir ce que j'ai commencé, à savoir dormir sur cale de billets. J'ai pas le temps pour la compassion, en plus de ça je suis en contentieux avec quelques connaissances qui pensent que je leur dois quelque chose. Toujours bien habillé, je parle pas d'hier. Quand tu venais gratter fond de mes poches, j'ai pardonné mais jamais oublié. C'est la guérilla, j'ai fait sonner les cloches. Je t'aimerai toujours mon Algéria. Salam aux un coup de la Roubia. Je me balade à Paname sans bodyguard. Pas d'aninanana. Donne-moi ta chance, j'en ferai des millions. Investir dans 2-3 pavillons, changer d'horizon. Pas les mêmes ambitions. J'en ferai des millions. Investir dans 2-3 pavillons, changer d'horizon. Pas les mêmes ambitions, donne-moi ta chica, je la rendrai solide comme Donaïma. Faux voyou qui raconte toute sa vie sur Insta. Pas de capi ni de capo, y'a que des capricciosos. Ils veulent briller trop tôt, mais y a pas de place dans le vaisseau. Adios, adios. Adios, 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 andiamo pour les billets. T'approches pas trop, c'est la route des anciens. Y'a pas de voyous, que des gars qui sont pleins. Toi tu parles de stup, moi en fait tu portes plainte. Minimum une amende salée qui vient du rockmail. Si tu payes pas, la balle ne te rate pas. Entreprends rien sans dire Inch'Allah. Je donnais ma main, tu m'as privé de mon bras. J'ai mis un pansement mais ça suffisait. Toujours bien habillé, je parle pas d'hier. Quand tu venais gratter fond de mes poches, j'ai pardonné mais jamais oublié. C'est la guérilla, j'ai fait sonner les cloches. Je t'aimerai toujours mon Algéria. Salam aux un coup de la Roubia. Je me balade à Paname sans bodyguard. Pas d'aninanana. Donne-moi ta chance, j'en ferai des millions. Investir dans 2-3 pavillons, changer d'horizon. Pas les mêmes ambitions. Donne-moi ta chance, j'en ferai des millions. Investir dans 2-3 pavillons, changer d'horizon. Pas les mêmes ambitions. Donne-moi ta chica, je la rendrai solide comme Donaïma. Je suis pas un faux voyou qui raconte toute sa vie sur Insta. Pas de capi ni de capo, y'a que des capricciosos. Ils veulent briller trop tôt, mais y a pas de place dans le vaisseau. Sanji! Adios, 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 andiamo pour les billets. Sanji! Merci bien, merci. Top, incroyable, merci beaucoup. Est-ce que c'est ton premier passage radio? C'est mon premier passage radio. C'est tu vrai. parles vraiment, toi? Vraiment ouais, c'est le premier. C'est vrai, C'est la première fois qu'il chante à la radio, je pense, ouais. Bah écoute, belle et longue carrière pour toi, incroyable. C'est bien, c'est gentil. C'était pas très cool quand même de demander au mec de te donner sa chica, hein.
C'est pas. Ça, je trouvais que c'est pas. Moi, à sa place, j'aurais pas kiffé. Merci beaucoup, Sanji. Merci à vous, merci bien. Sanji, شكرا بزاف. شكرا اخويا. كاين الناس اللي بغاو يتكلموا معاك، اللي بغاو يهضروا معاك، كاين غادي نديروا بزاف حوايج في الشو اليوم. الارتيست تكلموا معاه 05 30 300 300. غادي حنا الاغنيه دابا اللي كدوز في ايت راديو هي حبيبه ديالي والزينه ديالي خلاتني هكا وراني هكا خلاتني وحدي نفكر في الليالي. مشى زعما مزيان شتا Ouais. مشى زعما مزيان توب. طلع التوب. الاغنيه واعره بالدارجه توب اخويا. الله يخليك. سي فريمون توب. غادي نتكلموا على كلمات الاغنيه، غنتكلموا عليها من دابا شويه. غندوزوك الناس حيت كاين بزاف الناس بغاو يهضروا معاك يوسف الارتيست. سي محمد. الو كلشي بخير اخويا؟ محمد وي مومو. مرحبا اخويا. كلشي بخير؟ صافا. هضر مع الارتيست. هضر مع اخويا. مرحبا حبيبي. L'artiste. السلام عليكم خويا سي محمد. Comment ça va? لاباس عليك؟ بخير. En fait, je suis ému. Je crois pas que je te parle maintenant. Si, t'es أنا avec suis en moi, je suis route. avec والله toi. العظيم. Non, c'est pas lui. والله العظيم je suis en route. عرفتي سمعت لا سوربريز دو مومون الصباح قال لك pour la fin de la saison. Il y a l'artiste. عرفتي j'étais très content. J'ai essayé باش نهضر معاك. Je suis très content. Je suis très fier de toi. En tant qu'avocat, je suis très fier de toi. En fait, كاين بزاف ناس يهضروا معاك. Je vais pas te prendre beaucoup plus, mais je vais te raconter des petites anecdotes qui m'ont arrivé en tant que fan de l'artiste. Ok. فيما كتلاقى مع شي بنت pour une première fois. Ouais. كتقول لي كتشبه l'artiste. Et là je comprends pourquoi, parce que tu es d'origine des Mintanos. يلاه قلتيها. Moi je viens de savoir ça maintenant. J'ai des mêmes origines que toi. توب اخويا. Oui, le bled. Ouais. Et Wissem Tmazet. En fait, j'ai une petite demande à te faire, l'artiste. قول لي اخويا. Est-ce que je pourrais te rencontrer? Ça sera un rêve pour moi. مرحبا, je suis dans les studios de Hit Radio, si tu veux passer à la sortie. Là, en fait, moi je suis maintenant en déplacement professionnel. Très loin du Qatar. Exactement, ما بين خميس جمامرة وزاوية سيدي إسماعيل. حنا نجيو نكتب معاك ما كاينش. لا عندي واحد القضيه سي محمد. شوف اخويا, عندي واحد القضيه. حنا غنخليو المسائل ديالك لي كوردو ديالك التليفون ديالك المسائل ياك. الارتيست غادي يعلمنا باش ما كان ان شاء الله فاش يكون جي المره الجايه غادي يعلمنا ياك. هذيك الساعه غنضموا لك هادشي الحفله ديالو وتهضر لي ديك الساعه وتلقى معاه. واخا اوكي خويا. الله يحفظك حبيبي. نشكرك بزاف. شكرا لك اخويا. شكرا بزاف اخويا. عتقتك 1-0. عتقل على هادي. نو مرحبا والله. نمشيو لديك الزاويه يلا. عقل عليها. باسكو شفتك انت عرفتي بديت كتعرك. شنو نقول؟ المره الجايه غادي يطلق معاه. فاطمه الزهراء اخبارك؟ بخير؟ وي ماما صباح الخير. صباح الخير فاطمه الزهراء. فاطمه الزهراء صباح الخير الارتيست. صافا صافا اختي لاباس. صباح الخير كاع ليكيب ديال راديو. مرحبا avec l'artiste Anna, je suis fan, ça fait vraiment longtemps, depuis la chanson de PME. Ouais. Je suis vraiment une ancienne fan. Elle a lidéré la page fan, l'artiste page fan. Hein? Je te souhaite le succès du monde, Inch'Allah. Barakallah عليك. Merci. كتعجبني بزاف حيت محافظة على لا في بيرسونيل ديالك وكتعطي وقت لي فان فريمون كتعطي لهم وقت. Ouais. أنا جو مي سوي ديبلاسي من جديدة حتى الغابة باش نحضر الكونسير ديال الموازين. توب. صافي هادشي اللي عندي ما نقول لك. الله يخليك ليا. شكرا بزاف اختي والله. ميرسي فريمون. لاختيت ما كرهناش نشوفوك عندنا في جديده بيان سور والله. وي ان شاء الله ان شاء الله. انت غادا دابا الجديده؟ نو انا كاينه في غابه جيت على قبل باش نمشي. ما غتمشيش جديده؟ نو ما غنمشيش جديده غنمشي. دوماج حيت الا غادي جديده ديني معاك. مرحبا ماما. لا elle est venue toute seule هادي. شوفي اش ديري انتيا. اجي الراديو. واخا اجي الراديو. كاين على راديو. عاوتاني كاين واحد الحاجه سميتها جوجل. واخا ماما. كاين جوجل وكاين ويز وكاين جوجل مابس وكاين كاع الامكانيات كاع. دابا شي ناس كيعيطوا يقول لك يا نعت ليا فين جات البلاصه كنقول ليه خويا سول ويز. ويز هو تيهضر لك في 2005 انت في 2019 ولكن هو تيقول لك 2005 وباقي. انت شوف الزنقه الاولى لا الزنقه الثانيه فوته الزنقه الثالثه دير راسك بحال ما شتيهاش. كاين واحد الرون بوين فوتو من الاول قول لي سير الطواله اخويا. حتى الرون بوين ودير اللي بغيتي هذيك الساعه.
كنوا بزاف الناس بغاو يهضروا معاك الارتيست غادي يعيطوا 035 300 يهضر معاك حاتم يهضر معاك لمياء حتى هما حاتم شنو تقول انت الارتيست غادي نقول له بانني تفرج ديجا في لو شو ديال الموازين وسيتي اكستراوردينير كانت واحد لينيرجي واحد لا سانسيريتي واعره بزاف غنى لو ريبيرتوار ديالو تقريبا كامل وسكي تي بيان سي كو الناس حافظين كلشي ستادير لا مومون كاع كان بامكانه يحط الميكرو داكا والناس هما اللي يغنيو في بلاصتو جو بارلي اوسي دو l'histoire humaine, c'est-à-dire la carrière, c'est une histoire incroyable. Il y a une petite de village, le Maghreb, très jeune. Tu atterris à la banlieue. Camille, tu les banlieues, c'est pas facile, etc. Enfin, cette semaine-là, j'ai غنيتي في موازين. Donc, بالنسبة لي أنا بحال قلتي لا بوكلي واخا مازال لا كارير طويلة, etc. ولكن سي واحد المثال اللي هو زوين يعني مشى الإنسان من والو ووصل لشي حاجة اللي هي كبيرة. ميوزيكالمون أنت tu es quelqu'un اللي مشحال هادي. Tu es un précurseur, c'est-à-dire l'autotune, les Français, quand tu utilises, tu étais parmi les premiers. À l'époque, il y avait beaucoup de critiques à l'autotune, alors que c'est devenu la norme d'abord. Tu es l'un des premiers, peut-être le premier, qui des mots en espagnol, des sonorités latino, etc. Où c'est devenu une norme, c'est-à-dire d'abord tout ce qui est hit urbain, etc. Film de sonorités latino, des mots en latino, etc. Donc, le mouvement, voilà. شنقول لك اختاريتي سميتك مزيان فهمتي كون سميتي راسك لو رابور ما تجيش فهمتي مي لارتيست سي فري باسكو tu es un artiste complet tu peux faire هادشي كامل. Alors oui, القضيه c'est que ça s'appelle l'artiste ça c'est par rapport à الفيلم اللي كنت تفرجتي فيه شنو الفيلم اخويا هيت avec Robert De Niro, Val Kilmer, donc les braqueurs. Exactement, derrière les masques, il y a un braquage. Fait واحد la scène t'as le fusillade. Je crois que c'est la plus longue le cinéma, plus de 5 minutes ou 7 minutes, ça tire. Je crois ils ont tiré au moins 30 000 douilles, je crois. Ah ouais, c'est top. Je dis n'importe quoi peut-être sur les chiffres, mais c'est une des scènes légendaires du cinéma. Alors ouais, c'est l'artiste, l'album الاول ديالو شو اسمه؟ l'album الكلب اللي شريت الاول سميتو الكلب نو بالعربيه سميتو بالعربيه باسكو سي لو بروميي سيتي او ماروك. شاف الله اللي ما دارش هذا الشيء مع العائله سينو لا بنتك كانت سميتها لافي ولدك سميتو لو غارسون لا فام la femme. بالنسبه للارتيست aussi c'est que داك لا لوميير اللي عليه و il est en train de la partager مع ناس واحد اخرين c'est ça qui est magnifique ماشي ديراش كلشي بزاف الناس عندهم لا لوميير وين يسيد لا غاردي بور تطفى دابا انت عندك تشد داك لا لوميير ديالك غادي تزيد الضوء ان شاء الله. الله يخليك الله يوفقك وبرافو عليك بغيتو اون فيرتي. ميرسي اخويا الله يكبر خير اخويا شكرا. لمياء لمياء ماشي نوجد لك التيران باش فهمتي ماشي فهمتي هي شوفها مزيان هي اكثر ام كلثوم على ارتيست ولكن لي توب سي هي بدات كتبحث وكتقلب زوين انه يهضر معك واحد اللي ما متبعش مزيان واعره القضيه اكزاكتومون ما غاديش نكذب هادشي اللي قال مومول. ملي انا عرفت بعدا كاين واحد الفنان سميتو لارتيست كنقول شكون هذا شكون يسحب لي راسو مسمي راسو لارتيست زعما يكون واثق من نفسه بزاف ومن داكشي اللي كيدير باش يسمي راسو لارتيست ما سماش راسو شونتور ما سماش راسو رابور اختار راسو لارتيست وفي انستغرام داير ذا ريل ارتيست فكنقول هذا اكيد عنده زعما شي طالون كبير. شويه قلت غنبدا نقلب باش نتعرف عليه اكثر واحد الساعه نقول لا لان شي مرات الاعلام ما كينصفش الفنان كيقدر يعطي واحد الصوره ماشي حقيقيه واحسن حاجه باش انت تاخذ واحد الحكم على شي شخص كيف ما كان فنان ولا شخص عادي تلقاه مباشره وتسمع ليه اكثر ما تهضر باش تعرف انت معاه من كتهضر وشكون اللي كاين وعلاش كاين هاد الهضره عليه علاش هو وصل هنا علاش هو دار هاد الدرجه على الناس علاش الناس الهضره عليك حاضر عينيك علاش الناس ملي كيمشيو غادي يمشيو يتفرجوا فيه وغادي يديروا هاد الشيء كامل كيف ما شفنا السهرة ديال الموازين. ففعلا اليوم كنتعرف على واحد الانسان اللي عنده واحد المسيره حقيقيه اللي بدا من الصفر. ملي كتقول لي 13 عام وانت بديتي الراب درتي شحال من حاجه ومن هذا الشيء كامل فين كيبان هاد لاغ ديالك في لو بارطاج لان باش واحد يكون وصل لواحد المرحله وما بغاش كيف ما قال حاتم يحتكر داك لو سافوار اللي عنده داك التجربه اللي راكم ويفرق على مجموعه من الشباب راه ماشي سهله. كاين اللي كيبان ليه ساهل بحال بزاف الناس كيقولوا كلشي ولا كيغني كلشي دار لاباس الغنى ماشي ساهل باش تطلع في لاسين بحال ديال الموازين وباش تولي اليوم دير راسك سميه راه ماشي خص تكون عندك غير موهبه فقط خص تكون عندك لا ديسيبلين
وهادشي اللي بان لي اليوم عند الارتيست. الله يخليك. برافو. ميرسي. En tout cas, merci beaucoup d'avoir cassé le rythme. Franchement. Là, c'est très intéressant ce qu'elle vient de dire. Ouais, je sais. Elle est là, l'œuvre d'art. Ouais. Ce sera jamais une chanson, ce sera jamais un clip. Ouais. Ce sera la totalité de ce qu'on a pu faire. Ouais. Et je dis toujours de ce qu'on a pu faire. ماشي داكشي اللي درت بوحدي ما. يد وحده ما تتصفقش. هادشي اللي كاين اخويا. Ouais, mais quand même, elle a pété l'ambiance un peu. Non. Parce que là, on était sur papi, pou, pam, pam. Et là, la meuf, elle débarque, akhouya. Elle nous fait واحد. Il y a un truc, là, ça. Parce que l'artiste. Elle est maintenant. Ça y est, t'es trop dur. Chef, T'es bon? je t'ai vu à Marrakech. Tu jouais le ballon. Je t'ai vu prendre la voiture et partir rejoindre ton père. T'as fait un long chemin. Sache que toute la famille est fière de toi. Et là, t'es très très fort. Bravo, Alec, franchement. Et sache que toi et tous les artistes qui sont avec toi, vous faites partie de la famille. Merci le parrain, merci. Et quoi qu'il arrive, tu pourras m'appeler. Ok, toi aussi. Dans le moment. Ok. Et sinon, je voulais te dire que tu ne me follow pas sur Instagram. Et ça, c'est pas cool. C'est un tueur. Mais on parle de toi. Ah ouais, bien sûr. Mais on parle de toi. Hein. Viens, on parle. Ça fait combien de temps que tu traînes dans les ondes et dans le visuel marocain? اليوم هاد السمانة هادي هي آخر سمانة ديال مومو مورنينغ شو لا سيزون 10. هاد عام غنكمل 10 سنين. Joyeux anniversaire. شكرا بزاف غنكمل 10 سنين. السيزون 10 اخويا. On n'est pas là pour cirer les ponts pour la zama, mais en tout cas, toi, tu fais partie de cette jeunesse, tu fais partie de ces jeunes Marocains qui font pas une chose, 1 milliard de choses. Et on peut même pas les compter. On peut même pas les compter. Je t'ai vu sur plein de trucs, je t'ai aperçu, j'ai entendu Momo par-ci, Momo là, Momo en train d'aider des gens, Momo en train d'aller chercher les jeunes pour les faire kiffer dans la rue, Momo en train de faire du cinéma, Momo en train de faire du théâtre, Momo en train de chanter des chansons. J'ai écouté ta chanson, tu m'as tué. Alors, tu vois, on n'est pas si différents au final. Tu comprends? On n'est pas si différents. Je pense que même le Maghreb, l'arabe en général, on est un peu comme ça, on a cette envie de quand on peut. شي وحدين كاينين شي وحدين قلال مني تيشدوا الفرصه باش pour faire ils hésitent pas à faire. هادشي اللي كاين اخويا الحمد لله ça en fait partie. انا نقول واحد القضيه. انا من كنتسال بزاف على بزاف الحوايج. انا بغيت نتلاقى معاك بشحال هادي حيت انا ما كرهتش صراحه ما كرهتش نجلس انا وياك فهمتي نريحوا فريمون فهمتي ونصوبوا شي واحد وتستوناو مزيان فهمتي وتستوناو بالجهد اخويا. عرفتي علاش؟ حيت انت طاجين ياك طاجين وياه علاش ما عرفتش والله الناس راه تمشي لهم عقلهم بزاف نيتكم خايبه تخولوا سيدي ربي يجازيكم على نيتكم الخايبه. هادشي اللي كاين يا خويا. انت من الناس حسيت بك انايا حتى انا تبعتك وشفتك واش درتي واش غنيتي حسيت بان انت من الناس اللي عزيز عليهم وكيفرحك اكثر تشوف الناس فرحانين وتفرح انت الناس. صافي هادشي اللي كاين. هادي واعره هادشي اللي كاين. باش كنديروا الخير راه كنديروا ريوسنا اكزاكتومون ما كنديروش الاخرين كنديروا ريوسنا حنا اخويا. شتي درتينا حنا كنا غادي بام دابا في داكشي ديال الحب والحنان مزيان. غادي نتكلموا على الاغنيه اللي كدوز دابا هي حبيبه ديالي والزينه ديالي خلاتني هكا وراني هكا خلاتني وحدي نفكر في ليالي. حبيبه ديالي والزينه ديالي خلاتني هكا. هذه حتى هي غنيتها بلا ما تكتبها ياك. انت باقي ما كتكتبش قبل ما كتغني
صافي هادشي قليل والله الله تيخرج الكلمات هكاك في الميكرو تسجل وصافي كنسجلهم توب اخويا غنتكلموا على كلمات الاغنيه ديال ميل جي بيرسون كي بارلي كتقول في الاول مع من كتهضر بزاف الارتيست مع من كتكلم بزاف شكون مرتك شكون ما فهم مرتك واخا كتعاود لك كلشي كيعاود لك كلشي ماشي كلشي خصني نخلي شويه شويه الميستير بحال مثلا كيقول لها عرفتي راه عيطوا لي واحد موازين غندير كونسير عندهم جماك وهذا وهي كتقول لي بشحال كيقول لها والله العظيم الا فرحان انا بزاف وحق الله هادشي شرف كبير شحال شرف كبير ليا انا Exactement. J'ai personne à qui parler, je me balade dans le néant, j'ai voulu prendre un verre et j'ai passé la nuit à la contempler. أحسن حاجة كديرها أنت بالليل la meilleure activité كديرها بالليل شنو هي؟ ستوديو واخا موسيقى هادشي اللي كاين كتبوا موسيقات واخا ما بليش انت بلاي لا بلاي شي حاجه ديال شويه كنت ولكن عزيز عليا شويه جو سوي جوور اوكي اخويا لو مترو نو با تاردي اخر مره خديتي فيها المترو صافي ان مومون ديجا صافي ان تي مومون دابا ما تقدرش تاخذ المترو دابا لا مترو لا طوموبيل لا والو كنت قاعد نتحرك كاع مزيان اخويا الله يقوي الخير encore un petit rien de méchant demain arrive mais demain personne ne pourra lui ressembler غدا شنو يدير غدا غدير غدا ان شاء الله عندي واحد الرونديفو professionnel à Paris pour le label pour les jeunes artistes الله يسهلك اخويا اي هذه كنضربوا الضوء في الميكرو اي ولا شي صون سي بون vas-y l'artiste génial ce que tu fais là l'autre il a rien compris l'autre il a un choc dans sa langue c'est bon vraiment c'est super on la garde je suis prisonnier de tes yeux عمرك دوزتي الحبس لا jamais je suis prisonnier de ton jeu Maria tu m'as fâché لا بغيتك تقول لها Maria tu m'as fâché tu m'as fâché عرفتي فاشي شنو هي زعما tu m'as fâché tu m'as fait chier en même temps tu m'as fait chier non c'est tu m'as fâché va chier وهذه الكلمه تاع حاري اللي عطاني هذه الكلمه توب هذه والله c'est lui qui m'a donné cette phrase كان معايا فاش كان معايا في الاستوديو باريس فاش كتبنا هاد لا شانسون عطى لي هذه الكلمه واخا tu m'as fait chier دابا شي برضك شحال يقول لي tu m'as fait chier بروفيتي مريت فاشي افيك خليتيني مريال خليتيني بلا ريال خليتيني بلا ريال ماريا خطيره راني ما كايناش شري لي خلاتني عطيني وصل باخ بوم افيك مون جاك بيل العسل العريق زعما حبيبي دابا كنت لي بارتي يبرون العسل العريق سي توجور الصباح حبيبه ديالي الزينه ديالي خلاتني هكا كيفاش خلاتك السيده هذه هكا لله في سبيل الله هادشي اللي كاين وراني هكا خلاتني وحدي نفكر في ليالي فاش كتفكر اليامات فكرت بزاف في الموازين في البلاد الشباب دابا ارتحيتي دابا شويه الحمد لله بخير اخويا الله يكون بالخير حبيبه ديالو والزين ديالي خلاتني هكا وراها خاسره خلاتني وحدي نفكر في ليالي جو كخوا كو تا بوتي ما مي ان كو دو غراس جو كخوا كو تا بوتي ما مي ان كو دو غراس هادي لا la beauté et la grâce m'a mis un coup de grâce le jeu de mots il est là le coup de grâce c'est طيحك et il y a le mot grâce dedans et ça répond à la beauté voilà j'écris comme ça mais les gens ils comprennent tu vois on pense toujours que j'écris des choses très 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 simples avec des mots bateaux mais c'est pas facile de faire du simple faut juste se poser relire la phrase et là tu vois elle est où la subtilité elle est où la poésie c'est top اخويا حيت بس راه ما سهلاش تخرج ميلودي كيقولوا لها الناس فهمتي c'est très dur شو كولا هذه c'est difficile très difficile والله c'est الحوايج اللي صعاب راه sont juste en dessous de ton nez très difficile وما تيخوش بالناس ما تيخوش اللي تيقلب بعيد وداك الشيء راه juste tu espères tout est là كل شيء هي كتبان سهله ولكن هي راه ما سهلاش انا كنظن انه الشوكولا الانسبيراسيون جات عمرك خدمتي في شي ريستورون انت عمرك خدمتي في شي ريستورون
يخدم في الريستورون ماشي في الشوكولا خدمت في الدجاج خدمتي في الريستورون كتسرباي ولا كوزينه ولا كنت تنقاد الدجاج داك لي بروشيت الكبار اللي فيهم الدجاج تندير كتصوب لي بيس وداك الشيء وتنغسل داك الشيء حيت انا قلت واقيلا انا قلت واقيلا الانسبيراسيون جايه من الريستورون علاش حيت في الريستورون فاش كيكون السرباي دايز كيقول شو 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 صحاب الكوزينه كيعرفوا القضيه كيقول شو شو عندك شو شو زعما سخون زعما سخون عندك راه قضيه سخونه قلتي دور موا تا مان ان دوت با واش انت كتدوتي كندوتي ولكن ديما الثقه في الله ديما الحمد لله ولكن هذاك لو دوت الحياه كنشك من الحياه pour toi je brûle les feux je mets des coups de crosse et je mets des coups de gaz خويا علاش pourquoi موت احمق حاجه درتيها قبل شي بنت بحضور زوجتك زعما نفكرك اوكا نسيتي راه كاين هنايا وي بيان سور رانا ما نسيتش اوكا خويا تقول انا واحد فاطمه الى لا سورتي الانترفيو غتقول لنا حبسوا كلشي شكون بنت فاهمه شكون فاطمه انفو سبيسيال l'artiste est mort devant le الله يستر non mais bah c'est pour elle je pense que جاوت با زعما en mode face à face c'est la je crois c'est la j'ai regardé dans les yeux وهضرت معاه زعما دوما حيت فاش تجوج شي حاجه c'est la chose la plus معلوم باسكو هو قال لك لا باقي لا ماشي كواك زعما قال لي انت باقي صغير ولا شي حاجه فين غادي جي كيفاش فين غادي شغلك انت او فين هضرت انا معاك فاش كنتي بتزوج مزيان والله الا شو داكور et ça je pense que ça a été mais wallah c'est très important parce que derrière طرقتي مسمار on dirait que mon père صافي تلاقى مع راجل à ce moment-là هذه اللقطه واخدنا كاملين مع بوانا خصوصا مع الولد مع بواه حيت مع الولد با كاين واحد لو رابور دو فورس ديما حيت انت كتشوف باك راجل وانت كتكبر كتولي راجل واحد الوقيته وخصك تبين انه راجل هو ما كيبينش كنك راك وليتي راجل كتبدا القضيه ما كتبان ليه انت صغير وكاين هذه اللقطه هذه ديما كتوقع شي لقطه مع باك اللي كيقول لك شي حاجه وانت كتقول ليه شي حاجه فهمتي انت كتخرج عينيك هذيك الساعه فاش كتقولها ليه كتسمع الموسيقى هذه في ودنيك كيخرج لك واحد الجنين صغير كيقول لك ما كانش عليك تقول لي هاد العباد دابا وجد راسك غتاكل واحد الصرفيقه واحد ما عرفتش واش الصرفيقه ولا كروشيه مو شي حاجه غتجيك دابا في وجهك جايه كتشوف باك شويه ديال باك هذيك الساعه كيقول واو الا هضر معايا بحال هكذا معناتها انه اكزاكتومون والله راجل كيقول لك نشوف شي صبع على الدق الله يعاونك Maria m'a dit tu m'as fait chier avec mon Jack Miel j'ai regardé le ciel je suis revenu au même au comptoir passé des heures à la terrasse فيك دوز وقت بزاف انت الارتيست كندوز بزاف في ستوديو وفي الصالون ديالي قدام التلفازه زين نتفرج في التلفازه ولكن ما جوست سيغتان كو لي روبورتاج مي روبورتاج ديال كلشي حيوانات sur la guerre sur les drogues sur les frontières sur les éléphants كاين شي حاجه جديده exactement j'ai vu avec واحد الانترفيو sur les drogues Colombie l'aéroport parce qu'ils disent mais خويا الامريكان كيديروا دي زيميسيون مي دي صاحبي c'est la folie يا صاحبي il faut y aller à l'aéroport صافي il faut aller à l'aéroport اللي كيشدوا ils suivent la douane تابعين غير la douane 24 heures sur 24 exactement ils chopent un colombien ولا الحبس شتي هذيك تاع الحبس 24 heures sur 24 dans une prison خويا كلش شكون اللي بغى الحبس شكون اللي غيتفرج فيه ديال نتفليكس ديال الشا ديال ماشي ديال les prisons les plus dangereuses dans le monde. Moi je trouve ça indécent. Voilà, je trouve ça zama c'est indécent. Les gens ils sont déjà en train de payer leur peine. Ça veut dire ils sont emprisonnés, tu vois. Après tous ne méritent pas notre compassion, c'est parce qu'il y en a ils ont fait des crimes atroces. Mais déjà ils sont déjà en train de payer
ça nous fait quoi à nous شنو هو التبريكي هذا باش نجيو نشوفوه كي تعيش هذا سي comment il pose sa brosse à dents, comment il se fait taper. c'est je trouve ça bizarre. C'est bizarre. C'est un mec. Il a dit واحد النهار je vais faire une émission هو دوز الحبس واحد شويه قال je vais faire les prisons les plus dangereuses dans le monde. Et le gars il vient comme ça normal que alors dans cette prison cette année 50 personnes sont fait assassiner, je vais y aller. Tranquille. C'est des malades. Mais rien à voir avec l'autre soir. Tu n'es pas là, mais rien ne t'efface. Le souvenir, les تبغي تمسح من دماغك l'artiste. D'avoir rencontré certaines personnes qui m'ont juste fait perdre du temps. واخا حبيبه ديالي والزينه ديالي خلاتني هكا وراني هكا خلاتني وحدي نفكر في ليالي حبيبه ديالي الزينه ديالي خلاتني هكا وراها خاسره خلاتني وحدي نفكر في ليالي حبيبه ديالي والزينه ديالي خلاتني هكا وراني هكا خلاتني وحدي نفكر في ليالي حبيبه ديالي والزينه ديالي نديروا الراديو كليب في الاخر يلا يلا الراديو كليب هاتي راديو كليب هاتي دونك اخترنا واحد الكونسيبت سميتو راديو كليب هنا كنديروا كليب صافي شي كليب بارفي جميع لي كليب ولكن خصنا لي زاكسيسوار لا ما احنا ما نجيبوا العسل والنحل ونغنيو avec les abeilles autour بحال هكذا كتحيد النحل فول سخي توب بغيو يهضروا معاك الناس بزربه يهضروا معاك سلمى هضري مع لارتيست صافا سلمى اش اخبارك وي صافا الحمد لله يفو لاباس عليك كلشي بخير بخير هضري مع لارتيست هضري معاه الو صافا سلمى يوسف نتوازيت ça va صافا الحمد لله يطول tu vas bien tranquille والله الحمد لله تبارك الله عليك je voulais te dire تبارك الله عليك حضرت لك الموازين c'était la première fois même si j'habite juste ici à Rabat genre c'était la première fois c'était pour toi c'était مزيان الحمد لله داز كلشي بخير j'étais trop contente je voulais vraiment te rencontrer ou là justement prendre une photo un truc comme ça mais c'était pas possible inchallah مرة أخرى et je voulais te dire que je suis vraiment tout à fait d'accord avec شنو قالت لميا vraiment vous êtes quelqu'un زعما qui représente le Maghreb bien comme il faut on est fiers de toi بزاف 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 الله يخليك merci بارك الله فيك c'est gentil et puis si on aura l'occasion de prendre une photo c'est avec plaisir dites-vous juste que ça c'est pour tous les auditeurs oui, si vous me croisez dans la rue et que je prends pas de photo avec vous, alors wallahi la Kena Dorov, c'est vraiment qu'il y a je comprends. Je vous ai pas croisé. Mais sinon jamais de ma vie je refuserai une photo à quelqu'un si j'ai tout le temps devant moi, si j'ai même que 10 secondes devant moi. Voilà, ça se voit, j'ai fait les répétitions aussi mais j'avais pas le c'était pas possible. دابا اجي فهمتي اجي انا في الرباط انا جو سي à côté de حدا سويسي تقريبا وي مزيان سي بيان اجي 5 minutes. Ouais, c'est 5 minutes. 5 minutes. واخا ان شاء الله اوكي واخا ميرسي بوكو à tout de suite نرجس الو وي بونجور مومو اجي انا نجي انا في كازا نقدر نجي نتسناوك ما كاين مشكل نتسناوك غنطيبوا الغدا غنتغداو هنا عافاك بيلا كان على ود الارتيست نجي انا واقف تبارك الله عليك الارتيست شرفتينا وشرفتي المغاربه جو سوي فان دو فو تبارك الله عليك ان فيت انا جيب با لا بوسيبيليتي انني نجي للغابه باش نشوف لو كونسير ديالك مي ان فيت جي فيتي معاك لو كونسير دو ا زد في الدار وتبارك الله عليك كتشرفنا و جو سي فان دو فو و جو سي با كوا دير تبارك الله عليك c'est déjà beaucoup c'est déjà trop merci بارك الله فيك merci vraiment والله الا كنموت عليك وتبارك عليك كتشرفنا و تي ان ارتيست كل ما تعملي هو الكلمه من معنى تبارك الله عليك تبارك الله عليك تبارك عليك برافو كوراج تبارك الله عليهم ربي يهديهم تبارك الله عليهم وتبارك الله عليك مومو تي ادورابل كتونسنا بزاف انا بعدا جو كرو با كو شي نهار من فات ما لقاش مومو حدا زعما كنصنت ليه الله يحفظك ضروري وتبارك الله عليكم ميرسي بوكو لارتيست كتشرفنا الله معاك والله يعاونك وريست كوم تو اي تبارك الله عليك ميرسي اختي نرجس شكرا نرجس مرحبا بكم شكرا بارك الله فيك شكرا بزاف ميسي انا بغيت ننتقل ميسي خويا السلام عليكم سميتك ميسي عماد ايوا ميسي ولا ميسي انت تهضر بالدارجه بالدارجه الحمد لله مرحبا خويا انت اصلك من وجده باش خدمتي مع الارتيست باش وجده وتشيزنيت وناظور مرحبا خويا تيزنيت
عزيز الا مشيتي شريت فيها النقره اخرى معلم الا مشيتي خصك لابد شوف بحال الليمون في بركان شي حاجه بحال خصك لابد تمشي واخا تكون شبعان النقره خصك دير نقره اخويا ميزي انت كيفاش تلاقيتي مع الارتيست داروا واحد لانونس في سناب شات واحد صاحب خويا شاف هذيك لانونس هو دار واحد الايميل اللي بغى يصيفط الموسيقى ديالو ولا يصيفط عليه وعجبته وعيط لهم مشينا في نص الليل ومشينا نطرقه مشيت نطرقه تلاقيتي معاه اول مره تلاقيتي معاه كيفاش دازت اول مره غتلاقى معاه فين تلاقيتي معاه في الاستوديو باريس انت ما كتلاقاش باش انا بغيت تلقاني في شي بلاصه تلقاني في الاستوديو هو اللي يفطروا لي ايوا راه اش بغيتي يقولوا لك الناس تلاقيت معاه في شي بلاصه اخرى من غير الاستوديو انت من النوع اللي في الكوميساريه تلاقيت معاه في الكوميساريه كان سكران شدوه البوليس يضربوه زرق هنا انت كتقول لهم اللي بغاني يجي للاستوديو انا تسمح توب دخلتي اش لقيتي كيدير كان جالس الشيخ مع صحابه شنو كيدير كاين شيخ مع صحابه كان يهضر مع صحابه كاين الشيخ مع صحابه اول كلمه فاش تلاقيتي عنقتي سلمتي عليه بيديك السلام عليكم باليد بالرجل بالراس سلام لاباس صافا بخير اونفان tu tiens bien l'équilibre راه شاد بيدي واش خويا غادي ميزي غادي كما غادي نديروا لايف سي صا خويا ton visage avec ta voix c'est سبحان الله العظيم سبحان الله ياك هادي visage on dirait même pas les Marocains je le dis à chaque fois moi visage ukrainien avec une voix خويا ديال باز تخيل معايا دابا هذا الصباح يفيق يوسف la voix la plus grave du monde Barry White c'est top اخويا c'est top قبل شنو درتي انت قبل ميزي في الموسيقى j'avais sorti quelques clips rien de bien sérieux et là alhamdoulilah on est venu avec lui super ودابا ça va aller tout droit inchallah content انت فرحان bien sûr تجي كما انت فرحان اوكي ميزي مباشرة على اذاعتي مرحبا tu vas prier un peu Je viens d'Afrique, je suis dans la street, je fais mon fric à mon ami. Je crois que c'est les chemins, remonte la vitre, ils vont capter l'anomalie. À mon avis, ça peut aller, je vois que la petite est chargée, c'est important. Quanta salé pour tous ceux qui khalassent pas dans les temps. On met la vie dure, du coup on s'habitue à mettre des bitures. On aime les grosses coupures, les vices de procédure. On n'est pas polis, nous. On travaille dans le cabaret. T'es pas content, c'est pareil. Mère au carré, v'est-ce qu'il a la police, nous? V'est-ce qu'il a Mégane? J'ai vu la bécane cabrée, j'ai vu le chétan au charbon dès le réveil. On a grandi sans l'oseille. Le jack a noyé l'abeille. Je me souviens plus de la veille, je me souviens plus de ton œil. Je viens d'Afrique, je suis dans la street, je fais mon fric à mon ami. Je crois que c'est les chemins, remonte la vitre, ils vont capter l'anomalie à mon avis. De l'autre côté, je vois que des vieux voyous, des radios. Ça jouait Sicario. T'es mort dans le film. Je suis dans la résine, pas dans la musique. Grosse interview par le PG, Poké, machette et c'est l'offre. Y'a ma plaquette qui chez neuf. Le pote a poussé de la pêche, détail réinvesti le bénéf. En tête à tête, dans le fond du Tchex. Laisse-les faire du fait, ça fait, c'est faire la fête. Et on n'est pas polis, nous. On rentre à 20 dans le cabaret. T'es pas content, c'est pareil. Mère au carré, v'est-ce qu'il a la police, nous? V'est-ce qu'il a Mégane, bah ouais. J'ai vu la bécane cabrée, j'ai vu le chétan calé. On a grandi sans l'oseille. Missy, le jack a noyé l'abeille. Je
Je me souviens plus de la veille, je me souviens plus de ton œil. Au charbon dès le réveil, on a grandi sans l'oseille. Le jack a noyé l'abeille. Je me souviens plus de la veille, je me souviens plus de ton œil. Yeah. Merci. أول مرة؟ لا درت j'ai fait plusieurs lives avec Youssef avec l'artiste. Ok أخويا. Top أخويا. Top. Bon courage حبيبي. Belle et longue carrière Inch'Allah avec l'artiste أخويا. Inch'Allah. Bravo. Tu l'as dit en plus dans une phrase. C'est le mise qui est mise. C'est le mise qui est mise, dirame pesos. Dirame pesos. C'est le mise qui est mise, dirame pesos. طب أخويا شكرا بزاف مزيان أخويا شكرا بزاف. شكرا لكم. شكرا للجميع. هو صراحة نهضر معكم من الاخر حيت عايز واحد كيهضر من الاخر هو البرنامج كيتقاد مع 12 ولكن اليوم ما يتقاداش مع 12 هادشي اللي بان لي وي حبيبة ديالي والزينة ديالي خلاتني هكا وراني هكا. ما نقدر ندير السوسي ديالك انا دابا لا والله نقدر tu peux franchement je pars en vacances vas-y c'est grave. الحاجة الوالد تصورتوا معايا دابا بحال هكذا في هاد اللوك هذا وانا غتصوروا مع جوج مع مومو مع الارتيست وحده سي توب ها c'est magnifique. خير ابخي tu تاغ في انستغرام دير اللي بغيتي كتاغ اللي بغيتي افيك فلان افيك فرتلان ساعه تعزل وتخير فهمتي بحال قلتي سي كوم كوتو سويس فهمتي سي ان ارتيست سويس فيه بزاف فيه الطرنوبيس فيه الموس فيه كل شيء غنديروا ان كيستيونير الارتيست غنديروا كيستيونير ديال صوبتي ديال الحياه ما صوبتهاش ديال الحياه حسام صوبنا الحياه ما صوبناش ديال الحياه واخا ما كيتمنى واحد ديال الحياه ما نديروها مراجع ان شاء الله كيستيونير الارتيست الارتيست بالنسبه لك الارتيست السينما شكون هو l'artiste cinéma توب بور توا ديال السينما الارتيست السينما توب شكون Brian De Palma هو كيكتبوا كي réalisateur دار شي افلام هذاك براين دو بالما بزاف c'est trop واو لي انتوشابل هو كاين je crois l'impasse هو مي الباتشينو مش مثل معاه Les affranchis ولا ماشي il y a Hit ouais déjà il y a eu quoi il y a eu Scarface ouais fort Scarface bah معلوم très très fort l'artiste humour l'artiste humour j'aime bien ce qu'il fait Mustafa en ce moment ouais Atrasi ouais top j'aime bien ce qu'il fait والله قاصح بزاف ولكن ماشي كذاب اللهم قاصح بزاف mais c'est j'ai l'impression que on découvre un nouveau Mustafa c'est ستيل واحد اخر الارتيست في الكره شكون بوفال سفيان بوفال عجبني بزاف في هذا العام meilleur technicien de la Liga meilleur dribbleur الماتش واحد شفتيه لا ما شفتوش كنت سميت ديك البلاصه هنا فين كنا البارح هلوف لا كلينا وقفنا كلنا شويه اللحم شويه تما في العرجه بصح كنا تما وطلقوا الماتش ولكن انا كنت في الماتش مع اللحم ما كاين مشكل اخويا ولكن ديما لو ريزولتا حاضر لو ريزولتا مشى يصيد بعد يا مدام مشى يصيد الحيوان ماشي قلت ضحكنا في السرسال قلت لها اجي تصيدي معايا اليوم مشينا السهول avec des amis là-bas on a essayé je suis revenu bredouille ضربت واحد الحنش ولكن ما صدق ليا الصيد اول مره سي مانيفيك زرق هنا كامل ولكن قلت لها ابخي غنمشي للبواد دوني غنصيد ولكن ما غتكونيش انت toi de choses dire ce genre de choses à ta femme oui j'ose plein de choses avec ma femme parce que justement je peux ouvrir ma bouche alhamdoulilah tu vois je suis à l'aise c'est pour ça que l'artiste في الكوزينه شكون الارتيست بالنسبه لك انت في الكوزينه اللي كطيب مزيان artiste في الكوزينه شوميشه كليتي ماكله ديالها jamais mais déjà parlé au téléphone avec elle et c'est une personne adorable super gentille ou vraiment avec beaucoup elle m'a donné beaucoup de force de courage
et je savais pas, ما كنتش عارف بلا كانت شوميشة madame la star de la télé marocaine, عرفت l'artiste وتتصنت ليه ça, elle m'a fait un grand honneur. Top. L'artiste في الزين شكون la bombe atomique la jolie la plus jolie. Après كل واحد عنده المعايير ديالو ديال الزين. انا كنت مراتي كنقول مراتي. ويبقى لكم موسي عندنا دار. Non, mais là, elle est pas artiste. Non, c'est vrai. Marty, elle est pas artiste. Donc, on va dire Latifa, Rafat. Comme tous les. C'est la beauté arabe incarnée. Oui, c'est vrai, خويا. انا ما تصورش معها، ما تلاقيت معها؟ Jamais. انا تلاقيت معها واحد النهار. تصورت معها، كتحس بواحد بحال كتصور مع شي مع لا تور ايفيل فهمتي. C'est un monument. C'est un monument marocain. ça. Frérot, à l'époque, ils se faisaient des intros de 10 heures à ça. Un truc de ouf à ça. Je sais pas pourquoi ils faisaient ça. ما كانش لا 5G. Un truc, mais je sais pas. L'intro, elle faisait Imagine le gars sur scène. Là, toi, tes intros la plus longue, elle fait combien? 30 secondes? Maximum. 30, 45 secondes. Imagine. Là, elle est sur scène, ok? Là, t'as une intro, elle fait 2 minutes. Elle peut même passer un coup de fil. Ils ont la classe. انا وياه انا sur scène باقي الانترو شحال باقي فيها الدراري باقي فيها 4 سوايع تخيل انا خويا tu m'as impressionné par ça vraiment ah ouais elle est top l'artiste radio شكون Momo. Arrête. Ouais, je me la pète parfois, c'est un peu. Ça arrive. Là, je l'aurais pas fait si j'étais pas sûr de sa réponse. Je te garantis, même si moi là j'étais sûr. L'artiste, c'est un plaisir. وبقى الزوينة هذه بقى هي الزوينة عندك tu as son titre c'est bon on a le titre tu as le titre on a le titre non de Wiem non on n'est pas venu avec le titre de Wiem parce qu'on veut encore attendre que ce soit secret. Viens Wiem non posez-vous assieds-toi là assieds-toi là parce que elle c'est marrant parce que faut connaître son âge. Ouais, 15 ans. Ça va Wiem? Ça va et toi? شخبارك وشي بخير؟ الحمد لله. تري بيان مرحبا بك وئام. وئام انت عندك واعره القضيه 15 عام انت من مكناس عايشه دابا في فرنسا كيفاش بدات القصه مع الارتيست؟ Il m'a contacté sur Instagram صيفط لي ميساج حيت شاف فيديو كنغني الموسيقى ديالو. شغنيتي؟ Va-et-vient. Très bien. Tu peux la chanter maintenant? Vas-y. Elle fait des va-et-vient. Je lui dis viens on vaille. Elle me dit t'es pas un mec bien. Et je sens qu'elle me travaille. Elle fait kiffer le boss. Les trafiquantes. Moi je la veux entière. Je veux pas juste la fréquenter. Je pense qu'on me sous-estime. Chérie, je suis capable du pire. Je suis capable du meilleur. Mais ça je peux pas trop te le dire. Dis-leur de baisser la lumière, d'augmenter la dose. Je profite de l'instant car mes ennemis ne font pas de pause. Top hein. واش سلتي صوتك بحال هكذا ولا باحه؟ بحيتي؟ كتبي تسمع الشيخات؟ C'est une pile électrique. Ah ouais. Mais ta voix elle est comme ça ou c'est tout le temps comme ça? Un peu cassé là. Un peu cassé parce que c'est pas grave. Très bien. Donc تلاقيتي معاه قال لك il t'a dit ramène tes parents avec toi et c'est ça et viens me voir. Non, même pas, il savait pas que j'avais 15 ans. Ah ouais. Qu'est-ce qu'il fait en fait, il m'a juste dit Exactement. Tu veux quoi toi? Et moi j'ai débarqué avec toute ma famille au studio. قلت لها صيفط لها ميساج قلت لها شفت la vidéo ديالها. Oh, j'ai trouvé ça vraiment bien. Ça veut dire j'ai dit pour une fois, je vais pas faire
le producteur, salut, est-ce que j'aime bien ce que tu fais, قلت لها tu veux quoi toi سويتي من الاخر ما عادش بغيت شي من الاخر وقالت لها moi عيطت لموا قالت لها comment il m'a dit tu veux quoi اش غنقول ليه قالت لها moi قولي ليه toi tu veux quoi اش بغيتي انت من الاخر ولا انت قولي انت اش بغيتي من الاخر voilà exactement وقالت qu'est-ce que tu veux non elle a pas osé mais maintenant peut-être maintenant elle me répond là mais elle a 15 ans et c'est un plaisir de la voir. C'est très compliqué d'avoir une enfant parce que ça reste quand même on est dans la fin de l'enfance là, on commence aller vers les adultes mais c'est pas encore ça. Et c'est un bonheur de l'avoir dans le label. C'est une pile électrique, elle donne de l'énergie à tout le monde. C'est génial. Et c'est difficile aussi parce que c'est une jeune, il faut la protéger. Ah ouais, c'est là après. Et toi aussi, comme toi. Arrête de te la péter. Moi, j'ai signé avec l'artiste, 15 ans et tout ça. Tu veux quoi, toi? Toi, tu veux quoi? Top. T'es contente? Ouais. De ouf. Première discussion que t'as eu avec l'artiste, c'était quoi? Discussion? Ouais. La première fois que tu l'as rencontré? Ça va faire 3 mois maintenant. C'était quoi quand tu es rentré? Tu partais de ton studio, c'est ça? Oui. Tu lui as dit quoi? Il t'a dit quoi? Qu'est-ce que tu l'as trouvé en train de faire quoi? Parce que il y a un qui a trouvé en train de vanner. Toi, tu l'as trouvé en train de faire quoi? Parler avec ses potes. Parler avec ses potes. Toi, tu vas au studio pour parler, en fait. Chaque fois qu'il y a un mec qui vient, tu es en train de parler. Il n'y a pas un mec qui est rentré et qui l'a trouvé en train d'enregistrer. C'est ça. Toi, tu l'as trouvé en train de faire quoi? Il était assis. Il faisait rien. Il faisait rien. C'est de pire en pire. C'est de pire. Il m'attendait, je crois. Ok. Non, Top. Et la première discussion, c'est quoi? Le premier contact. Parce que c'est important le premier contact. Quand tu croises quelqu'un que tu aimes, que tu kiffes, c'est important ces premières images avec cette personne. C'est ma mère qui a parlé, moi. Ah ouais, ok, très bien. J'étais sur le côté. Ah ouais, c'est cool. On te souhaite une belle carrière. Moi, j'ai hâte d'écouter ta chanson. C'est quand? C'est Imsa? Franchement, on va essayer d'envoyer ça dans les 10 prochains jours. Super. La semaine prochaine, les 10 prochains jours, Inch'Allah. Et, vous allez voir vraiment ces 4 artistes-là, Inch'Allah, ils ont vraiment des gros titres derrière. Déjà, merci à Hit Radio de les avoir invités. C'est la première fois que je les invite tous ensemble avec moi et qu'on les présente comme ça. Donc pour moi, vu que le public marocain, c'est un public essentiel pour la musique urbaine. Aujourd'hui, c'est devenu un public essentiel. En général. Hein. Ça veut dire que si tu as des fans au Maroc, tu as des fans. Alhamdulillah. Donc, il y a beaucoup d'artistes. Ça peut que les aider à aller de plus loin et vous allez pas être déçus, vous et Radio, d'avoir parlé d'eux au début. Très bien. Il y a beaucoup d'artistes, qui ont démarré en France et qui ont cartonné par la suite en France grâce, je le dis avec toute sincérité, toute modestie, parce qu'on l'a vécu. Ce sont des choses qu'on vit nous ici. On le vit. C'est du vécu, hein, plein de choses qu'on vous raconte pas qu'on vit. Il y a des gens et des artistes qui démarrent en France, qui n'arrivent pas, qui ne s'en sortent pas en France et qui viennent ici. Et grâce à Hit Radio, ils cartonnent en France. Exactement. Et ça, je le dis, et c'est la dernière discussion que j'ai eue à Skyrock il y a 1 mois exactement avec Laurent. Exactement. J'étais avec lui, c'est exactement ce qu'il m'a dit. Après, c'est aucun souci, nous on n'a pas de problème. Malheureusement, il y a certains artistes qui ne respectent pas ce genre de choses, et les artistes qui ne respectent pas ce genre de choses, et les artistes qui touchent des lignes rouges du Maroc ne seront plus le bienvenu sur Hit Radio. Voilà. C'est dit. Pour qu'on soit très clair. Pour qu'on soit très clair. Merci beaucoup. Merci à vous. شكرا ميزي شكرا ستانجي شكرا شيرين شكرا ويام شكرا لكم شكرا مومن حاري كنسلموا عليه اخويا حاري كنسلموا عليه et franchement soutenez-le, c'est un artiste de votre pays et il a de quoi encore dire عنده مازال ما يقول ان شاء الله هادشي كاين اخويا مرحبا راديو كليب يس الراديو كليب دابا فوالا تو الموند كلشي الراديو كليب ديال ميال ياك ميال الراديو كليب ديال ميال
J'ai personne à qui parler, je me balade dans le néant. J'ai voulu prendre un verre et j'ai passé la nuit à la contempler. Le métro ne va pas tarder, encore un petit rien de méchant. Demain arrive mais demain personne ne pourra lui ressembler. Aïe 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 aïe. J'suis prisonnier de tes yeux, j'suis prisonnier de ton jeu. Maria Maria, tu m'as fâché hier, خليتيني بلا ريال avec mon Jack Miel. حبيبة ديالي والزينة ديالي خلاتني هكا وراني هكا، خلاتني وحدي نفكر في ليالي. حبيبة ديالي والزينة ديالي خلاتني هكا وراها خاسرة، خلاتني وحدي نفكر في ليالي. Je crois que ta beauté m'a mis un coup de grâce. Donne-moi ta main et ne doute pas. Pour toi je brûle les feux, je mets des coups de crasse et je mets des coups de gaz. Maria ma vie, tu m'as fâché hier avec mon Jack Miel. J'ai regardé le ciel, je suis revenu au même comptoir, passer des heures à la terrasse, mais rien à voir avec l'autre soir. Tu n'es pas là mais rien ne t'efface. Aïe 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 aïe. Aïe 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 aïe. حبيبة ديالي والزينة ديالي خلاتني هكا وراني هكا، خلاتني وحدي نفكر في ليالي. حبيبة ديالي والزينة ديالي خلاتني هكا وراها خاسرة، خلاتني وحدي نفكر في ليالي. شكرا مومو، شكرا جميعا، شكرا الجميع، شكرا جزيلا، شكرا لارتيست، شكرا لكم. الفيديو غتشوفوا من بعد، خليكم على اذاعه إيت راديو.